گنا والا مارے دا لیکن اثر چھو حسین کنڈے کے گنا والا مارے دا علی مولا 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 مصطفیٰ سراج تیرا اما خاتون تجھے جو آورے مصطفیٰ سراج تیرا اما خاتون تجھے جو آورے صحابن جو مشیر آہے یا علی صحابن جو مشیر آگے یا علی پیرن جو پیر آگے یا علی پیرن جو پیر آگے پیرن جو پیر آگے یا علی لطب جگے جو آگے مشکل کشا سب جی مشکل کندو آہل مٹھا لطب جگے جو آگے مشکل کشا سب جی مشکل کندو آہل مٹھا حاجت روا امیر یا علی حاجت روا امیر یا علی پیرن جو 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 پیر آہے یا علی علی مولا علی مولا بھائی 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 درمد گڑی علی مولا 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 واہ جو مصر واہ جو پہنچ پیار علی یار نساء ابو بکر عمر عثمان سعا یہ نارو ورہ ہے لگن رہے ہیں اسان جے عقیدے وارو نارو بھجو نہ بھائی بھائی ہاتھ مدے کنے بلندہ نعرہ تحقیق او پہنچ پیار علی جے یار نساء ابو بکر عمر عثمان سعا چاریا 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 ذکر آگے علی پیرن جو پیر آگے یا علی پیرن جو پیر آگے یا علی دل نتھی دل گیر آگے یا علی پیرن جو پیر آگے یا علی حسین ظہور آیو حیدری لیدہ پنجی تنجی آیو نوکری حسین ظہور آیو حیدری لیدہ پنجی تنجی آیو نوکری چل بانی رہبر آگے یا علی چل بانی رہبر آگے یا علی پیرن جو پیر آگے یا علی دل نتھی دل گیر آگے یا علی پیرن جو پیر آگے یا